अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मय यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल फला हादिय लहु व नशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु ला ज़िद्द लहु व ला निद्द लहु व ला कुफ़ुव लहु ला मिस्ल लहु व ला मिसाल लहु व ला तमसील लहु अज़लियुन अबदियुन सरमदियुन ला अव्वल लहु व ला आखिर लहु व नशहदु अन्न सय्यदना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु सल्लल्लाहु तबारक व तआला अलैहि व अला आलिहि व अस्हाबिहि अजमाइन। अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वलक़द आतैना दाऊदा व सुलैमान इल्मा वक़ाल अल्हम्दुलिल्लाहिल्लज़ी फ़ज़्ज़लना अला कसीरिम मिन इबादिहिल मोमिनीन। वक़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम मन युरिदिल्लाहु बिही खैरन युफ़क़्क़िहु फ़िद्दीन। औ कमा क़ाल अन्नबिय्यु सल्लल्लाहु अलैहि वसल्लम जो अंदर दुनिया न दे हसी टूकी दी सुख वरता रवान दे सुख त्रीजी पचा बाने बांकी की उस पे दाशवलो पचा जनाजा उश्व जुड़ सुरांदे पचा बानिश पते रशो सहर शवलो सुख दहे जर्शपो के बंदीवान दे पचा बानिश वानी राला मस्ती राला सुख दपी रहे जन के अभिजान दे ए अबू अम्मार फना की बा खान दे का गरीब दे का सुल्तान दे द अल्लाह करीम द किताब और द सुन्नत दो जनाब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम सरा मिन कौन करुणो द दुनिया दौरान इंतहाई मुख्तसर दे अकलमंद इंसान हग दे बदे मुख्तसर जिंदगी की दाग दायमी दाग आबादी अजली जिंदगी फिक्र और सोचू की दी दुनिया त ढेर खलक रालल और ढेर ते लड़ल द चा पतलू बानी न द चा कारवान शो न दाग द कोर निजाम रवान शो न बादशाह अल्लाह रब्बुल आलमीन की फर्क रावे वसिया कुर्सियुहु समावाति वल अर्द दागा हुकूमत पराख दे पराख भई आसमानुनो ज़मकुता पदी जांगू की ढेर खलकू जाएंगी ढेर दी कुशी ढेर रवान दी पजांगू किला रवान दी
په ډیرو باندې اخره مرحله تیر شوا د ځنکدن سخته هغه تیر کړي او په ډیرو لا پاتې دي الله رب العالمین دی پما او تاسو ټولو دی الله آسانی کی معرف الحدیث مولانا منظور احمد نعمانی رحمه الله خپل کتاب کی یو روایت راوړي رسول الله صلی الله علیه وسلم چې بیمارو او کله چې وفات کېدو المؤمنین وی رضی الله تعالی عنها رسول الله صلی الله علیه وسلم خپل ځان خواته کنډول کی وبدي او نبی علیہ السلام فرمائے لا الہ الا اللہ لا الہ الا اللہ انا للموت لسکرات دا اللہ نہ بغیر حاجت سر کا ان کے بل نشتے دے یقیناً دا مرگ دیر سختی دی او دین داو معلومی گی چی دا اللہ پیغمبر فرمائی کزا حاجت رواوے دا زان نمی سختے بلری کڑی وی و بمام دی بابا جلاسی وی خدای من کی او واحد بذات است چو ذات خوش واحد در صفات است بپیش از انبیاء لاچار مجبور دلیل مدعای من ممات است اللہ رب العالمین زمان آغا رب دے چی بذات و بصفاتو کی تنی تنہا دے سو کی صدار و شرک نلری او دلیل زمان پدی مدعابا ندارے چی انبیاء کرام دا مخید اللہ چارا و مجبور دی زکا مرگ دا زان ندے منی کڑے مرگ پیرا غلے انبیاء کرام مرگ ندی پریخی لو کانت الدنیا تدومو لواحد لکانا رسول اللہ فیہا مخلدا کدی دنیا کی جاؤ وفا و دوام اختیارو لے شوی دا اللہ پیغمبر مہامے شوی خپاغم فنا راغلی دا فما و تابم رازی اگر انسان و خیار دے عقل من دے کہ اگر بدی فانی زندگی کی دا ابدی جون فکرو کی سوچو کی اگر مشن خپل کی اگر لار خپل کی کہ پکم مشن پکم لار بانی دے رب ترسی دیشی دے دا اللہ کریم سر تعلق جوڑو لیشی او آغا لار پریدی کم لار کہ دا اللہ رب العالمین تا دا تعلق دا نا رکاوٹ جوڑی گی دا اللہ کریم تا دا نزدیکت نا رکاوٹ جوڑی گی یا آغا دا اللہ دا رسول نا فرمانے دی اللہ کریم دی زما استاسو دا لگ زندگی دی اللہ پاغ طریقہ دی اللہ تیر کی کہ بکم طریقہ مانے اللہ تما او تاسو نزدیکی ہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے من یرید اللہ به خیرا یفقهه فی الدین پجاجی اللہ دا خیر ارادو کی پیسلو کی اغلا اللہ پا دین بانے پوہا نصیب کی یفقهه فی الدین فقعات فی الدین داد اللہ رب العالمین دا خیر ارادو پیسلو اب سمرلوی مقام دے قرآن وَيُؤْتِ الْحِكْمَةَ مَنْ يَشَاءُ وَمَنْ يُؤْتَ الْحِكْمَةَ فَقَدْ أُوتِيَ خَيْرًا كَثِيرًا اللہ فرمائے چاہتا جی پویا دا دین ورکڑ شوا پویا دا قرآن ورکڑ شوا یقینا تدیر خیر ملاو شو امام رازی رحم اللہ تفسیر کبیر کی لکھی وی دنیا تا اللہ کریم قلیل وی کل متاع الدنیا قلیل دنیا جک سکر دیرا لگدا او قلیل دا پاس دعا فی خون راغلی تنوین او علم دا قرآن تا اللہ کثیر وی خیر کثیر ورطویلے دے امام راضی وی تفسیری کبیر کی زان دا لگی نو ساتا او دا دیر پسیشنو تا تبڑیر سمیلوشی زان دا دنیا دا محبت نہ بچ کا زڑکی مین دا دین پیدا کا اور علم اختیار کا علم دا اللہ دا دین و دا آغا دا کتاب ازدکا دا بتا دا پار دا دیر فائدی او دا دیر خوشحالو سبب گردی زکا علم آغا صفت تے چی اللہ رب العالمین دا انبیاء بارکی اللہ کریم کئی اللہ وَلَقَدْ آتَيْنَا دَاوُدَ وَسُلَيْمَانَ عِلْمًا یقیناً ما داؤد علیہ السلام سلیمان علیہ السلام لمی علم ورکڑے ہو
او اللہ کریم دیو یو نبی بارک اللہ فرمائی کہ ما واللہ علم ورکڑے و ما واللہ پود دین ورکڑے وعد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارک اللہ فرمائی وعلمك ما لم تكن تعلم وكان فضل الله عليك عظيما علم د قرآن میں تعالی درکو معلوم شو د دین لوی سیز بل نشته دی او د هغه لار دا چې بده باندې درر سره تعلق جوړي د هغه لار دا چې بده باندې رب العالمین تر سي دیشي د هغه لار دا چې د جنت د خوشاله سبب ګرځي الله دې ما او تاسو ته توفیق عمل الله